Bonjour tout le monde et bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Aujourd'hui, je viens partager avec vous un désodorisant en gel fait 100% maison avec des produits naturels bien sûr et très facile à faire et avec une odeur irrésistible. Si cette recette vous intéresse, restez avec moi. Salam alaikum, مرحبا بكم في القناة. نتمنى تكونوا بخير وعلى خير. اليوم جيت نتقاسم معكم واحد معطر الجو غادي يجي جامد ماشي سائل، هو كجل من مواد بطبيعة الحال 100% طبيعية وسهلة في ساعة نصايبوه. إلا كانت هاد الوصفة كتهمكم بقاو معايا. Pour les ingrédients, il nous faudra des huiles essentielles bien sûr, l'huile essentielle de lavande pour le premier pot, avec un petit peu de lavande pour la décoration, et pour avoir une jolie couleur violette, j'ai choisi de mettre des myrtilles que je vais enlever après. Vous pouvez le laisser naturel si vous préférez. Le deuxième pot, je vais mettre de l'huile essentielle de rose avec un colorant rouge et des petites fleurs pour la décoration. Et pour le troisième pot, j'ai utilisé de l'huile essentielle du romarin, colorant vert et un peu de romarin pour la déco. Vous pouvez bien sûr remplacer les colorants avec des épices. On peut avoir des jolies couleurs avec soit la cannelle, soit du piment doux, soit du curcuma. Ça donne des très jolies couleurs. Ou sinon, vous pouvez bien sûr laisser naturel. بالنسبه للمقادير غادي خصني بالاول الشكل اللي غادي ندير هو زيت الاساس ديال الخزامه مع شويه ديال الخزامه وشويه ديال العنيبه باش نحصل على واحد اللون فيولي. راه غادي نحيدو من بعد. بالنسبه للشكل الثاني غادي ندير زيت الاساس ديال الورد مع ملون احمر وشويه ديال الورد. وبالنسبه للشكل الثالث غادي ندير زيت الاساس ديال الغوماران او اكليل جبل مع ملون اخضر وشويه ديال الغوماران باش غادي نزوق. تقدروا تعاودوا الملونات الا ما عندكمش بالعطريه كما كنقولوا. تقدروا ديروا الفلفله الحمراء كتعطي لون احمر، الخرقوم كيعطي الصفار، القرفه كتعطي القهوي، الكاكاو، يعني باش تحصلوا على الوان كتكون طبيعيه اكثر وكتكون جميله في نفس الوقت. ولا تقدروا كاع تخليوه يعني ابيض ماشي مشكل، غير ذوقوا بشي حاجه وصافي. Pour commencer, je vais mettre une cuillère à café de l'huile essentielle de lavande avec les myrtilles et je vais le laisser de côté. اول حاجه غادي نبدا بها غندير معلقه صغيره ديال الروح او زيت الاساس ديال الخزامه، معلقه صغيره مع هذيك العنيبه ونخليها جانبا. Je vais faire la même chose aussi pour mon deuxième pot, c'est-à-dire je vais mettre une cuillère à café de colorant rouge et de l'huile essentielle de rose et je vais le laisser de côté. وبالنسبه لثاني شكل حتى هو غندير ليه نفس الشيء. غادي ندير معلقه صغيره ديال زيت الاساس ديال الورد مع معلقه صغيره ديال الملون احمر وغادي نخليه جانبا. وبالنسبه للثالث شكل حتى هو غندير ليه نفس الشيء. غادي تلاحظوا بانه ساهل. غادي ندير معلقه صغيره ديال اكليل جبل او ياسير مع معلقه صغيره ديال ملون اخضر وغنخليه جانبا. الفيديو راه شارح نفسه. Et pour mon troisième pot, je vais mettre une cuillère à café de l'huile essentielle du romarin avec une cuillère à café du colorant vert et je vais le laisser de côté.
Il va nous falloir aussi 600 ml d'eau parce que moi j'ai 3 pots à remplir. La quantité d'eau reste selon vos besoins. Il va me falloir aussi 2 à 3 sachets de la gélatine en poudre ou de la gélatine normale. غادي خصني واحد 600 ملل ديال الماء لانني عندي غادي نعمر يعني 3 ديال الحكاك كما كتشوفوا او 3 ديال لي بول. الا كنتو غادي تستعملوا يعني قل نقصوا من الماء غادي خصني جيلاتين غادي 2 حتى 3 ديال الساشيات اللي كتشوفوا تما. واحد الكاسرونه اول حاجه غادي نبدا بها غادي ناخذ نص المقدار ديال الماء غادي نزيد معاه معلقه كبيره ديال الملحه وغادي نديرهم يغلاو. Je vais prendre la moitié de quantité de l'eau que je vais mettre dans une casserole avec une grande cuillère à soupe de sel et je vais porter le tout à ébullition. Pour ma gélatine, je vais la mettre, je vais la fondre un petit peu dans de l'eau froide et je vais la laisser de côté. D'ailleurs, je vais rajouter les 2 sachets après parce que je les possédais pas tout simplement sur le champ. بالنسبة للجيلاتين غادي نطلقها مع واحد 2 معالق كبار ديال الماء وانا غادي نزيد عليهم من بعد 2 خنيشات لان ما كانوش عندي في البلاصه عاد مشيت جبتهم. غادي ضروري تطلقوهم شويه ديال الماء بارد وتخليهم جانبا حتى كتشد في راسها عاد غادي نزيدوها لهداك الماء ديالنا. Là, je rajoute ma gélatine à mon eau, comme vous le voyez. Et après, je vais rajouter la moitié de l'eau qu'on a laissé de côté. Je vais remuer pendant 1 minute et je vais éteindre le feu. كما كتلاحظوا هنايا انا زدت هذيك الجيلاتين ديالي اللي شدات في راسها. من بعد غادي نزيد داك النص اللي خلينا د الماء داكشي اللي بقى لنا في الماء غادي نزيدو في الكاسرونه غادي نحرك كلشي لمده واحد دقيقه وغادي نطفي العافيه ديالي. Comme vous le voyez, ma préparation elle est prête. Je suis en train de remplir mes petits pots. Je vais rajouter mes petites décos et après je vais le laisser reposer pendant 24 heures à 48 heures. كما كتلاحظوا هنايا الخليط ديالي واجد بديت كنعمر القريعات ديالي فغالي غادي نزيد عليهم من بعد هذيك لا ديكوراسيون ديال الخزامه لازير والورد غادي نخليهم يرتاحوا ليله كامله حتى اليومين حتى يتجمدوا يشدوا في راسهم مزيان يوليو بحال الجيل وصافي كتكون الوصفه ديالنا واجده.
Et pour les couverts, moi j'ai choisi de les perforer pour laisser sortir l'odeur tout le temps. بالنسبه لهاد السدادات ديال القراعي كما كتشوفوا انا غادي نثقبهم باش نخلي الريحه ديالي تخرج دائما. انا بغيتها دائما تكون زعما تخرج. الا نتوما كتفضلوا تخليوهم هكا مسدودين، يعني منين تحتاجوا لهاد لو جيل تحلوه تعطروا به ومن بعد تسدوه، ديروا الحاجه اللي تقدروا عليها والحاجه اللي تجيكم نتوما سهله. هذا هو الهدف من الفيديو ديالي. J'espère que la vidéo d'aujourd'hui vous a plu et que vous allez essayer ces désodorisants 100% naturels. Croyez-moi, l'odeur elle est très présente. Et d'ailleurs, si vous voulez une odeur très prononcée, vous avez qu'à rajouter au lieu de mettre une cuillère à café, vous mettez 2 cuillères à café de l'huile essentielle. N'hésitez pas à partager la vidéo avec vos amis, vos familles. Et je vous dis à la prochaine. وهكا كتكون الفيديو ديالنا ديال اليوم انتهت. نتمنى انها تكون نالت اعجابكم، غادي تجربوها وسورتو بارطاجيو الفيديو مع اصدقاء والاحباب. الى ثقوا بيا كتكون رائحه جميله جدا ومنعشه وطبيعيه بطبيعه الحال. الا نتوما بغيتوا ريحه تكون مجهده اكثر، يعني بالنسبه يعني الا كانت عندكم شي بلاصه كبيره، حاولوا زيوت الاساس يعني دوبلوهم. الى في عوض ما ديروا نص معلقه صغيره ديروا نص معلقه، في عوض ما ديروا معلقه صغيره ديروا معلقه كبيره ديال زيت الاساس. وغادي تلاحظوا نتوما الا جربتوا هذا الفيديو هذا غادي تلاحظوا فرق كبير بين هذاك الشيء اللي كنشريو وهذاك الشيء اللي كنستعملوا حنايا في الدار طبيعي بطبيعه الحال. كنفتخروا بنفسنا ملي كنصايبوا شي حاجه حنا بيدينا. ونقول لكم الى الفيديو المقبل بحول الله.